میکر بلوچی۔ ما دعوت دئیں بانک زاہدہ رئیس راجی ءَ کہ آ بہ اصغر علی آزگ صاحب ءِ زند و ازم ءِ سرا گپ بکن۔ زاہدہ رئیس راجی۔ سلام و دروت و درہبات پہ شما۔ واجہ اصغر علی آزگ ءِ نبشتہی ازم ءِ سرا ما چیزے گپ جنگ لوٹاں شمئے دیما۔ واجہ اصغر علی آزگ، واجہ اصغر علی کہ پیسرا اصغر علی ہمدرد ءِ ندناما، پدا گوں اصغر علی اصغر ءِ ندناما، گڈ سرا اصغر علی آزگ ءِ ندناما گوں بلوچی لبزانک ءِ کاروانا ہمراہ بیت۔ بلے ہما نامداری کہ آئی ءَ چہ اصغر علی آزگ ءِ ناما رسیت، چد ءُ پیشتر نہ رسیت۔ و آئی ءِ جہدانی برورد اشیں کہ یکیں آزگ ءِ بازیں نودربر و رندگیری کنوک وتا آزگ ءِ گلناما گوں دیما کارنت۔ بلے اے دگرانی رنگا آ چریشی ءَ برانز نہ گریت، زہر نہ گریت کہ اے پنام منی میراث نہ انت و ایشی منی میراث ایں و ایشی ءَ کسے زرت نہ کنت۔ البتہ من اے بابت ءَ واجہ آزگ ءَ نگبہتے ماراں کہ آئی ءِ پنام پہ پندل سازی ءَ کارمرزگ نہ بیتگ و امیت کشاں کہ دیمترا ہم نہ بیت۔ پور، واہگانی پرس، جنینانی جان سلامتی ءِ کتاب، سما پجاری، نظریاتی گلگدام، انچیں لبزانکی جہد انت کہ واجہ آزگ ءِ ندا لبزانک ءِ یک تہرے ءَ گوں بندوک نہ کن انت۔ شاعری بہ بیت، آزمانکاری بہ بیت، رجانکاری بہ بیت، ہر سئینے تہا آ وتی ندا گوں زرنگی ءَ کار بندیت۔ جنینانی جان سلامتی و انسانی نفسیات ءَ گوں ہمگرنچیں کتابانی رجانکاری وت اے گپ ءَ پدراہی کنت کہ رجانک ءِ نگاہ ءَ تہنا گوں ٹریڈیشنل لبزانک ءَ بندوک نہ انت، بلکیں آ میڈیکل سائنس ءَ گوں ہمگرنچیں سرحالاں ہم دلگوش دئیوک انت و بلوچی نبشتہی لبزانک ءِ ہورکیں پہنات ءَ پر کنگ ءِ رندا انت۔ انوگیں زمانگ ءَ لہتے اے سرحالاں گچین کن انت، رجانکاں ہم وتی ساچشت ءِ نام دئینت، ردوبندی کاراں ہم وتی ساچشت ءِ نام دئینت، بلے اصغر علی آزگ ہما دور ءِ انسانے کہ آہاں دگرانی کار وتی نام ءَ لچینگ ءِ ہیل گون نہ بیتگ۔ پمشکا کارش ستر کمتر چاپ و شنگ بوتگ انت، بلے ہمے کار ہم پہ آہانی جتائیں جاہ و برزیں بستارے دئیگ ءَ بس انت۔ چو کہ انوگیں زمانگ ءَ چاگردی رسانکدراں بلوچستان ءِ ہر سئیں ملکانی ندکار و شاعر و ازمکار یکجاہ کتگ انت۔ پیش ءَ اے کار انچو ارزان نہ بیتگ۔ یک نیمگے شاعر و ندکاراں اے ہوں معلوم نہ بیتگ کہ دومی نیمگے ندکار کئے کئے انت، آہاں چے نبشتہ کتگ۔ چوشیں وہد و زمانہ یک شاعر و ساچشتکارے وتی جندئے ساچشتانی دیما آرگ ءِ جاہا روبرکتی بلوچستان ءِ شاعراں شوہاز بکنت، آہانی زند و ازم و ساچشت ءِ دیما آرگ و کتابی دروشم رد و بند دئیگا ارزانیں کارے نہ انت۔ چہ آزات جمالدینی اکیڈمی ءِ نیمگا 2001 ءَ چاپ بوتگیں کتاب پور ءِ وانگا سما کپیت کہ آزگ ءَ وتا یک کر کتگ و وتی کتاب و روبرکتی بلوچستان ءِ شاعراں جاہ داتگ۔ آزگ ءِ جہدانی سوبمندی اش انت کہ وہدے اشرف سربازی ءِ سرا سندی پولکاری کنگ ءَ منی یک ہمکلاسی پٹ و پول کنت، آئی ءِ گورا بید ءِ آزگ ءِ کتاب پور ءِ دگہ یک ہم انچیں کتابے نہ بیت کہ آ وتی پولکاری ءِ کاراں بنگیج کت بہ کنت۔ واہگانی پرس آزگ ءِ اولی و چو منی سرپدی ءَ تنیگا گڈی شعرانی دپتر انت کہ سال 2009 ءَ چہ عباس علی زیمی اکیڈمی ءِ نیمگا چاپ و شنگ بیتگ۔ اے کتاب ءَ آزگ ءِ بنداتی دور ءِ دستونک و لچہ ہوار انت۔ دستونک ءِ شاعرانی مستری شری اش انت کہ آ سنگ و پارسنگ ءِ ہیالداری ءَ چہ اے دگراں گیشتر کن انت و ہمے چیز مارا آزگ ءِ شاعری ءَ گندگ ءَ کیت۔ آزگ ءَ دراجیں بہرانی تہا کمتر و کسان و میانی بہرانی تہا گیشتر تجربہ کتگ۔ گوشے اے آئی ءِ تب ءَ گیشتر کپتگ انت، چوشکہ اے بنداں بچاریت۔ مہر ءِ ساچانے ات، درد ءِ درمانے ات، آ کہ پورا نہ بوت، زرد ءِ ارمانے ات۔ کشت انسانی ءَ، آ کہ انسانے ات۔ یا اے بنداں بچاریت۔ درد انت ہزار اوپار کش، کہتیں بہار اوپار کش، تہنا جہان ءَ تو نئے، زند ءَ شزار اوپار کش۔ مرگ ءَ تئی بے گواہ نہ بنت، کشت و کشار اوپار کش۔ ہر کار گوں زہما نہ بیت، ملی مزار اوپار کش۔ چونیں چونیں واب دیستگ دیدگاں، واہگے دریاب دیستگ دیدگاں۔ بے وسانی بے وسی ءِ بن پداں، تچکیں راہاں تاب دیستگ دیدگاں۔ بے مہری ءِ آسا سچگ، سکیں شپ ءِ پاسا سچگ، زندے نہ وشیں راہسراں باندات ءِ وسواساں سچگ۔ ہمک شاعر ءِ وتی تب ءُ میل، زانت ءُ زانشت ایں کہ آ وتی مارشت ءُ ہیالانی درانگازی ءَ سادہیں زبان کار بندیت یا پیچیدہیں۔ ہیال ءَ تچکا بیان کنت، اگاں نہ گوں چار ءُ شبین ءَ سمبہینیت۔ مارشت ءِ چولاں گوں جہلانکی ءَ ایر کپیت یا نگاہ ءِ تہا ہرچی جاہ کنت، ہمایاں دست گیپت۔ آئی ءِ بنگپانی محور چہ جند ءَ بنگیج بیت ءُ جند ءَ سرجم بیت، اگاں نہ زمین ءُ آزمان ءِ میان ءَ ہرچی کئیت آ شعر ءِ کالب ءَ جاہ کپنت۔ وہدے واجہ اصغر علی آزگ ءِ واہگانی پرس ءِ شاعری ءَ تپاسیں، ہمے گندیں کہ آئی ءِ سادہیں زبان گوں تچکیں بیان ءَ پربندگ دوست بیت ءُ بنگپ ہم چہ جند ءَ بنگیج بنت ءُ جند ءَ سرجم بنت۔ توری آ دوستدار ءِ کسہ بہ بیت یا وتی راج ءُ راجمان ءِ سرگوست، ملک ءُ ڈیھ بہ بیت یا لوگ ءُ لوگمان، مہر ءُ بے مہری بہ بیت، دوستی ءُ نادوستی، وشی ءُ آسودگی بہ بیت، اگاں نہ گم ءُ اندوہانی چیہال ءُ اوپار۔ آئی ءِ زبان ءُ بیان ءِ سادگی ءُ تچکی آئی ءِ شعرانی ہمراہ انت۔ تو نیتکے پدا بہار نیتک، غم جتیں اے دل ءَ قرار نیتک۔ عمرے گوستگ کہ ما وداریگیں، شادمانی پہ مئے ودار نیتک۔ دل گنوکیں کہ زور ءِ باہوٹیں، ہاترا رژن ءِ کور ءِ باہوٹیں۔ مرتگیں بازیں زندگ انت مرچی، زندگیں راج اوں گور ءِ باہوٹیں۔ بل وپایانی گپ ءُ ترانا بل، مہر ءُ بے مہری ءِ گمانا بل۔ پیسرا بیا زمین ءَ پلگاریں، وہدے نادان آسمانا بل۔ کئی پداں پد گرانیں رنگراہاں، کوہنیں میر ءُ نواب ہانا بل۔ واجہ آزگ ءِ شاعری ءَ تشبیہ ءُ استعارہ یا چہر ءُ شبین ءِ کارمرزی نیست، بلے تلمیحاتانی کارمرزی محکمیں رنگے ءَ گون انت، چوش کہ دودا ءُ بالاچ، ہانی، شے مرید ءُ چاکر، زلیخا ءُ ایسپ، عزت ءُ میرک ءُ دگہ بازیں کارستانی بندپتری کسہ جوانیں رنگے ءَ آزگ ءَ پر بستگ انت۔ پہ درور اے شعراں بچارت۔ چوش کہ ہانی تو بہ بئے من شے مرید، چاکرے مئے ذات ءُ زریاتاں مبات۔ یوسپے پیدا بہ بیت ڈیہاں بلے، کینگی براتانی کور چاتاں مبات۔ بید ءِ میرک عزت ءِ پیردان سچات، مرگ برحقیں چوشیں سہتاں مبات۔ مرت دودا ءُ وار بوت بالاچ، پہ میار جلی ءِ شگانے ءَ۔ چو شیہا بروت دشتار اگاں، آ قول ءُ زبان ءَ آسے کپات۔ تو زلیخا ءُ من نیاں ایسپ، سر نبئیں جاہے بل گوں بہتاماں۔ تلمیحاتانی محکمیں کارمرزی آزگ ءِ لچہانی تہا ہم گندگ ءَ کیت، چوش کہ اے بنداں بچارت۔ تو کہ گوشے من چاکراں، گوہرام ءِ مٹ ءُ دروراں، چو ہمل ءَ بے دروراں، دودا میار جل ءِ براں، بیرگیریں بالاچ ءِ زراں، بیبگر ءِ ہژم ءِ انگراں۔ افسوس تئی نیزگاری ءَ، بے واری ءُ بیگاری ءَ، زیردستی ءُ چمداری ءَ، وت ماں وتی آزاری ءَ۔ آزگ ءِ شاعری ءَ تلمیحاتانی رنگ ءَ بلوچی گالریچ ءُ بتلانی کارمرزی ہم ہوار انت، چوش کہ مرچی ہم دہر ءَ وپا پش کپتگ ات۔ آپ تو ہمگرنچ گوں تاسے کتگ۔ لاپ ءِ دوزہ ءِ ہاترا بوتگ بہا۔ منبر ءُ محراب دیستگ دیدگاں۔ اے دگہ نوکیں کمالیں ہمبلاں۔ نام کشتگ مردگانی ساہگا۔ پردگی بے پردگ انت پردگ بلے، پردگ انت بے پردگانی ساہگا۔ آزگ ءِ رجانک کتگیں آزمانک راجدپتر ءِ کپن کہ ماہتاک سنج ءَ چاپ بوتگ۔ اے آزمانک یک شیدی مردے ءِ عید جاہ ءَ عید ءِ نماز ءِ وانگ ءِ نمازیانی اولی سرپ ءَ گون بئیگ ءِ واہگ ءِ درگت ءَ انت کہ آ اے دگہ نمازیانی تیلانک دئیگ ءَ بیت انت کہ مردم تہنا پہ آئی ءِ رنگ ءُ ذات ءِ سوب ءَ چہ آئی ءَ نپرت کن انت ءُ ایر جن انت ءُ ایجنٹے پیش دار انت ءُ سپاہیانی دست ءَ دئینت۔ اے یک ہاسیں نفسیاتے ءِ پدرائی ءَ کنت کہ جاہے نہ جاہے واجہ آزگ ءِ اے آزمانک پہ رجانک ءَ گچین کنگ ءِ پژدر ءَ آئی ءِ جند ءِ مارشت ءُ جیڑگ انت کہ بلوچ چاگرد ءَ ہم ذات ءُ زریات ءِ بنیاد ءَ مردمانی ایر جنگ ءُ کم مارشتی ودی کنگ ءِ نادراہی گون انت۔ ماں اردو زبان ءَ رفیق جعفر ءِ نفسیات ءِ کتاب اصغر علی آزگ ءَ سما پجاری ءِ نام ءَ رجانک کتگ ءُ بلوچی اکیڈمی ءَ سال 2013 ءَ چاپ کتگ۔ چوشکہ اے کتاب ماں اردو ءَ نفسیات ءِ زانش ءِ شرتریں ءُ مستند تریں کتابے زانگ بیت ءُ اے انگریزی یا رودراتکی زبانانی رجانک ءِ جاہ ءَ پاکستانی چاگرد ءِ نفسیات ءِ دیما ایر کنگ، نبشتہ کنگ بیتگ۔ پمیشکا ما گوشت کنیں کہ ایشی ءِ تہا نہ تہنا نفسیات ءِ نوکیں یا جدید پولکاری ہواریں، بلکیں اے انٹر ءَ بگر تاں پوسٹ گریجویشن ءِ سندی کورسانی نصاب ءِ ہم بہر ایں۔ ہما دابا اردو ءَ ایشی ءِ زبان سادہ و تکنیکی گالبند اردو ءِ تب ءِ حساب ءَ ٹہینگ بیتگ انت۔ واجہ آزگ ءَ ماں بلوچی رجانک ءَ ہم اے چیز ءِ ہیالداری کتگ و اردو و انگریزی گالبند بلوچی ءِ تب ءَ گوں نزیکیں رنگ ءَ جوڑ کتگ انت کہ اے کتاب ءَ واناک کنت۔ آزگ ءِ ایدگہ کتاب من ءَ دست نہ کپتگ انت، پمشکا من وتی گوشتانک ءَ چمدا کٹیناں۔ اش اتنت واجہ اصغر علی آزگ ءِ نبشتہی ازم ءِ سرا گونڈیں دیدانکے۔ گوں دلگوشی ءَ گوشدارگ ءِ منت وار آں۔ سلامت بات ات۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔